السلام علیکم دوستو، سالانہ میلہ ہر سال تہاکوں ݙکھیندے ہوندوں نوتک دا میلہ۔ اڄ ولا اساں ساری سنگت خاص کر میلے دی کوریج واسطے آئے کھڑے سے۔ میݙے نال برکت چانڈیو صاحب، شعیب خان، غفار خان کنو صاحب، چاچا ساݙا یار بلال خان، اور میلہ انجوائے کریندے پیوں۔ میݙے ہر میلے دی جیڑھی پہلی ویڈیو ہوندی ہے، سٹارٹنگ ویڈیو ہوندی ہے، او مٹھائی کنے ہوندی ہے۔ اوں اڳے میلے زندگی دے لڳدے رہسن۔ لڳدے رہسن۔ بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اساں نہ ہوسوں۔ مکیں بدلسن، مکان ہی اپݨے۔ مکان ہی اپݨے۔ ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے ہوندن، انجوائے کرو۔ علاقے وسیب دا میلہ ہے، اہل علاقہ کنے گزارش ہے، نکل آؤ نوجوانیں کنے، میلہ انجوائے کرو پرامن طریقے دے اتے۔ اے ریساں، ون ویلنگ آلیاں، اے پٹکیاں چھوڑ ݙیو، دنیا شعور اچ آ ڳئی ہے۔ تہاݙے واسطے۔ تے غفار بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ دا شکر، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ سب کنے پہلے اساں تہاݙا شکریہ ادا کریں، چھوٹی بالا کنے، سارے کنے تشریف گھنے وے۔ ماشاءاللہ، نوتک محمید والا میلہ جیڑھا ہے، ماشاءاللہ، زور و شور دے نال منایا ویندا پئے۔ آہدا بیٹے میکوں ہٹ کے توں، اے سارے حکومت قرآن نہیں آہدا بھئی میلے لواؤ، قرآن آہدے عرس کرو، قرآن آہدے ادا چھوڑ بھائی جی۔ ساری بکواس ہے۔